پاݨی ݙیوں چا۔ جیڑھے شور و غل مچائے، جرنیل جلدی نال دوڑائے، جتھاں حرمل ستا پیا ہا۔ آہدے اٹھی ٻچے کوں پاݨی نہ منگݨ ݙے، توں ملکی ناظم منبر ہیں۔ 26 سال دا قاتل ہے، 6 مہینہ دا مقتول ہے۔ او ملنگ جام پور چ مکاݨ ݙیوݨا۔ قاتل پاݨی پیتی ودا ہے، مقتول تسا ہے۔ صحیح پڑھاں بزرگ سائیں، 9 کلو دا تیر ہے، 25 کلو دی کمان ہے۔ سردار صاحب، مارے نہ تے سٹ چھوڑے ہاں، اصغر آپے مر ونڄے۔ شاباش روان، جی آکھاں، جی آکھاں، تیݙے ٻچڑے جیون۔ آ ڳیا ہے۔ میں صدقے تھیواں، زانو ٹیکا، میں تیر مارا، اصغر دا تیر مارا، ایندے وجود وچ لرزہ پئے۔ تیر ہی ݙٹھا ہے، کمان ہی ݙٹھی ہے۔ جرنیل آہدے ٻچے دا رعب ہی ہئی؟ آہدے ٻچڑے مرنی، ٻچے دا رعب نہیں پیا۔ جیڑھے میں تیر کوں چھک ݙینداں، ہک پردہ دار برآمد تھیندی ہے، جیڑھی سر تے قرآن رکھی ہوندی ہے۔ آہدی اپݨے تیر کوں ݙے، میݙے ویر کوں ݙے، میں تاں رڄ کے لولی وی نہیں ݙتی۔ شاباش رووݨ والا۔ ہتھ نہ ٻدھو، مل ڳئی ہے منظوری، مل ڳئی ہے منظوری۔ آؤ عقیل صاحب، آؤ۔ آؤ، میں ویݨ پڑھنا ہے۔ تیݙا بابا سݨدا ہا، توں ہی مکاݨ ݙے۔ تیکوں بڑا حسین ݙتا ہے۔ تے ساݙے تساں سائیوں، مولا رنگ لاوی۔ زندے عقیل عباس تشریف فرما ہے، محسن صاحب دی پڳ دا وارث، ملکی آدمی ہے، بہت بڑا مقرر ہے۔ تیݙے کیتے ہک لفظ آکھاں چا۔ او بسم اللہ کھوسہ صاحب۔ توں ہی مکاݨ جھل چا۔ جݙاں اصغر دی ماں دنیا توں ٹری ہے، 3.5 گھنٹے غسل تے لڳے۔ حقہ لئیے اڄاں چوکھی دیر ہے۔ مستوراں منہ تے پٹ کے آہدن، جیڑھا کوفہ دی بے غیرت عورت پتھر مارا، میݙی سیݨ دا بازو نالوں چولا نہیں چھٹدا۔ اب مر ویسو۔ او کئی بندے پریشان ٻیٹھے ہو۔ مرد مرے تاں اوندا عمامہ، مستور مرے اوندا دوپٹہ۔ جݙاں اصغر دی ماں دنیا توں ٹری ہے، سر توں دوپٹہ لہائے نے۔ دوپٹے دے ڳٹھ کوئی چیز ٻدھی ودی ہئی۔ ہک ٻئے کوں آہدن سامݨے نہ کھلائے، متاں شام وچ دھی دے در گھنائی ہووے۔ علیحدے کمرے اچ ڳٹھ کھولی نے، 5 منٹ مستوراں منہ تے ماتم کیتے۔ ݙٹھا نے اصغر دے پینگھے دے جلے ہوئے لکڑی دی سواب۔ شاباش رووݨ والا، شاباش رووݨ والا۔ ہتھ روان۔ میں بہت بڑے مداح خان دا ہک لفظ آکھݨا ہے۔ میں چاہنداں ٻچے روون، میݙیاں ماواں دھیاں ویݨ کرن۔ اتھاں تیر لڳس، انوں نکلے، پیو دے ہتھاں توں چھݨے۔ ایویں اصغر دی موت ہے، مچھلی دی مانند، توں برداشت نہ کریسیں۔ آہدے تیر ݙاڈھا لڳئی، آہدے تیݙی ٻانہہ پچ پئی ہے۔ اے وݙے آغا صاحب کنوں، علی حسین دے چاچے توں، کھوسہ صاحب، میں جملہ سݨا عقیل صاحب، انہاں فرمایا جیڑھا تیر لڳئے، میں کڈھݨا تاں ہے۔ میں اتھائیں کڈھاں یا خیمے؟ آہدا اتھائیں کڈھ جو نبی ݙیکھݨ آلن۔ ایویں الٹا چاچا کیتس، میں تیر کڈھاں، مر ویسیں۔ اصغر دی کنڈ تے ݙو ہتھ ہن۔ سید آہدے کون ہے؟ رو کے آہدی میں تیݙی ماں بتول ہاں۔ اماں کیویں آئے ہو؟ بی بی آہدی ݙاݙیاں کوں پوترے پیارے ہوندن۔ او میں برچھی کڈھوے۔ شاباش، نوکر جو ہاں مرشد، نوکر جو ہاں۔ ݙاݙیاں کوں پوترے پیارے ہوندن۔ میں برچھی کڈھویندی رہی ہاں، میں ٹکڑے چݨیندی، میں آ ڳیا بس۔ ایویں چائس۔ خیمے دے دروازے تے آئے۔ اصغر دی ماں، اپݨی امان سنبھال۔ میکوں علم دی قسم۔ ݙوہاں بازواں چوں پکڑ کے جیڑھے لٹکا ہویا ڳلا ویکھیس، 5 منٹاں توں بعد میݙی سائݨ دے سر دے وال سفید۔ مولا دا زمانہ جو جھولی چائی کھڑا، دعا پیا منگدا، شالا کہیں ماء دا پتر نہ مرے۔ جݙاں جوان مردا پیا ہووے، سڄݨ کٹھے تھیندن، کہیں کوں آہدے میݙا بھیݨیں دی پارت، کہیں کوں آہدے میݙے ٻڈھڑے پیو دی پارت، کہیں کوں آہدے پاݨی ݙیو، میݙے جگر تے ݙاڈھی گرمی ہے۔ سردار صاحب، جݙاں چھوٹا بچہ ماء دی جھولی چ مردا پیا ہووے، او ٻولی تاں ٻول نہیں سڳدا، تر تر ماء دے منہ تے۔ ماء آہدی ہے، کیڑھی شے منگدے ہو؟ میݙا ٻولی نہ ٻولیندا ٻچڑا جی، توں جوانی چڑھیا میکوں ماء سݙے ہا، میں تیکوں پتر سݙاں، میݙے ویڑھے دی رونق۔ شاباش، شاباش، شاباش۔